السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم الإخوة والأخوات في فيديو ديال الأناليز تكنيك على لابيل في سات فوا، رمزولا عن الرغبة ديال أحد المتتبعين اللي طلبها لنا السيمانة اللي فاتت. فبيان سيغ إلا شي أكسيون بغيتو تشوفوها في لي زاناليز ديالنا، فما عليكم غير تخلونا كومنتير اون با اي اون فوا فوار كومون اون فوا لا تخيطي إن شاء الله الرحمن الرحيم في أقرب الآجال. ceci dit, mettez juste abonnez-vous maintenant ou laissez-nous des likes à la vidéo. Donc, la BLV. Alors, la BLV, le graphique chéri d'elle, qui est bien clair, avec une tendance haussière, من شهر 10 2016. هذا جرافيك مونتلي، يعني لون تيرم كانت بدون اتجاه في هذه الفاز كامله. دابا راه ولا اتجاه تصاعدي، ماشي دابا 2016 في اتجاه تصاعدي، وما ما غير كملات فيه، دونك راها مازال مكمله فيه. دونك مونسيالمون كنشوفوها تتمنى بليز او موان اوكي. الار اي سي ديالها 10 بيان كو كنشوفو تقريبا كاينه واحد، ماشي تقريبا كاينه واحد لا ديفيرجونس سبيسيال، ولكن كيف ما كنقول لك لي ديفيرجونس سبيسيال اي سون ا بروند اون كون، زعما افيك تري تري فير اتونسيون لهاد شنو نشوف. هاي تراسات هنا، يعني ان هاد اعلى نقطة اللي كاينه هنا بارابول اعلى نقطة، هادي كبر من هادي بزاف، اي بورتون الار اس اي ما قدرش يفوت النيفو اللي قبل. علاش؟ باسكو هاد الطلعه اللي طلعها من قبل كانت كبيره بزاف، اي دونك وصل لواحد النيفو كبير اللي هو درجه 89، وبما انه انديكاتور سيكليك فانا ما كيمشيش حتى لاكثر من 100. هذا حاجه اللي خصنا نعرفوا الاولى. والحاجه الثانيه سي كو لي زانديكاسيون بحال هادو كيخصك تفاليديهم بدوت انديكاسيون، كيف ما نقول لكم ديما يفو بروندر بليزيور انديكاسيون قبل ما تدخل. اهم حاجه هي انك تبقى في السوق بور لو لون تيرم، باش تبقى في السوق لو لون تيرم خصك تبروتيجي الكابيتال ديالك از موست از بوسيبل. باش دير هاد القضية هادي فما يمكن لك، فماشي اي سينيال يجيك تدخل اي سينيال يجيك تخرج، فكيكونوا لونسومبل دو سينيو اللي كيعطيوك لونتري، وان لونسومبل دو سينيو اللي كيكونفيرميوك لا سورتي. هذا نافذة اللي نعم. دونك RSI un acheteur et m'indique chez l'État ta remarque est bien orienté, à part le fait que la divergence qui est invalide rapidement, la démarrage est invalide. Et je vous propose une moyenne mobile, on va la courte, on a fort maintenant, presque tout le temps. من هنا شوف، هنا كامل متفق منا، هنا كامل متفق منا. هاي نشوفو مثلا الخمسين تخي تخي لوان، و حسن ميم با تشوف المية، دوك شوف غير العشرين مثلا. قريب العشرين هي اونكوغ بوكو بلوز انتيريسون. لا شتي علاش بوكو بلوز انتيريسون؟ باسكو سيبورت لو كور تو سامبلومون. العشرين هنا كتسيبورتي الكور مزيان حيد الاخرين، طاق طاق. شوف معايا الهبطة اللي هبطات في 2018 هنا، اي اوسي لو فانو مارس ديال 2020 وبروبليم ديال الكوفيد، هبطنا جست على هادي اي لا اوني اوتسو. هدا تيعطيك ان اكسيلون اوتي دو ستوب، هو هذا انك تحط الستوب ديالك 2800 مثلا او 98، انت عارف راسك تو نو بو كو اتر بوزيتيف او دسي دو سا. الا كان الطريق ديالك ملي غادي تهرسها راك انفاليديتي لو موفمون ديالك. هنا اللي لاحظتي من قبل بوندون واحد العامين وهي تحت منه، مي اون فوا طلعت فوق منه سا كونفيرمي لا هوس اي سا كونتيني. يعني المويا موبيل اللي كيتريدي المويا موبيل بحال هذا سي ان اشا ايسي et tu gardes pour toujours tant que mazal ma croise achète smith, tu achètes et tu croises. Alors pour d'autres actions inchallah ou bien qui sert à hadith qu'on a accumulé encore plus. Donc globalement sur le long terme elle a été bien, et c'est ce qui nous pousse à dire on a d'autres qu'on mise en acteur, surtout en le covid رجعت داك الشيء اللي كان من قبل و نا با ايتي امباكتي بور كوفيد كاريمون. بالعكس انا كاين ان غران شونجمون اجوردي في لو كومبورتمون ديال لي كونسوماتور، ما كلشي دابا ولا كيتجه اكثر لي غران سيرفاس و كيتجه قل لي محلات القرب، مالوغوزمون بور دوك الناس اللي كيخدمو في محلات القرب الحانوتات.
ولكن راه سي لو شونجمون الي يونيفرسال وهادشي غادي وكيتزاد بيان سور مازال باقي غياخد شويه الوقت هاد لو شونجمون باش يكون افكتيف 100%، ولكن دو بلوس اون بلوس كنشوفو الناس كيمشيو يتقداو من لي سوبر مارشي، سوفي دو فوار لو باركينغات فيهم ولاش، و سوفي دو فوار شحال من سوبر مارشي ولا محلول دابا، من كرون سوبر مارشي ولا محلول في كازا رباط، لي كروند فيل ميم لي بوتيت فيل او سينما ما كاين غير الله يعطيك صحتك، يعني كورس ا اوفغيغ سو جون دو غوند سيرفاس. نرجعو دابا جرافيك اليومي، جرافيك اليومي جو مابيل با فين كنت درت هاد لانانيز، جو بونس ديك في لا فيديو ديال 20 اكسيون اللي كنا دوزنا واللي درناها تو سامبلومون je pense le 21 le 20 le 21 voilà quelque chose ici le 20 le 21 septembre où tma kna tracina un triangle disant que adna had la had la configuration hada mutlat ascendant mutlat tasaudi ou illa kharjna mel foq dialo en général ki kon adna un objectif kanchoufou akhir mouvement aussi complet hatta ala nokta li khdina tma ou hada kanhzouh ou kanmchiou bih. فلا لاحظتو كيعطينا ان اوبجيكتيف كي تورن بلوز او موا جوسكا بريسك لذاك لو بوان لو بلو هو اللي هو 3490، يعني وحتى ملي كتشوف شنو ملي خرجنا راه افكتيفمون دار ديجا كوم يلا في راه مشات حتى ل 3310 سوا 13% سويت لديك الخرجه. Bien sûr, elle a fait un pullback, okay. Mouvement très, vraiment mouvement zwin. Donc suite là, avec la configuration technique liquide, je nous attendons un pullback tout simplement. Tac. Ensuite, on a un retour. On a un vrai mouvement aussi dit que ça. Ou là, on est en train de revenir sur ce support qui a créé un peu. Donc, on est en train de revenir. On a comblé le gap qui a été le gap qui a été comblé. Ce qui me pousse à dire que on est peut-être. Il a fait un comment je dirais ça. سمحوا لي الله يجازيكم بخير، دي فوا كان تلف هاد لي زوتي طاق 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 اي طاق اللي خدمتها بفيبوناتشي فكتعطيني كلكو شوز كي غوسومبل ا سا. On a fait la 1, la 2 elle était très importante, la corrigina, la correction de la 4 est beaucoup plus importante que 2, donc quels les critères de Iliot Demin. Donc, il prendrait, on peut aller à 304, voire chauffer un soit à la type Fena, tout à la voûte de Mies Batmanin, je dirais plus ou moins 3400, ou là, tu me chies mes ailes, demi-tour plus ou moins, tout à la voûte de Mies, ou là, tout à la voûte de Mies. Mais c'est sûr qu'on est en train de préparer le mouvement, en particulier les résultats de fin d'année. Alors là, c'est un petit scoop que je vous donne. ملي كتجي تشوف جورنالي RSI جيست خارج قبل يلا خارج شي شويه من هذا اي فو لاتوند مي زامي هاد لو موفمون اي فو فريمون لاتوند. الناس اللي ديجا متبعين لا بيل في وي سي انتريس جو بونس كو دابا لا بيل في فو لا سويف دو بري باسكو نيمبورت كيل مومون ال بو فير بو ويز سي سا. دونك جو بونس كو بالنسبه لي هذا هو لو موفمون اللي جاي، هذا هو لو موفمون كي اون تران دو بريباري peut-être يقدر يزيد يتعطل شويه، يعني نقدر نديرو دو سور بلاص هنايا نونسيو، مي اون اي لا اون اي جو بونس كون بو فير فيو كو اوبجيكتيف تكنيك كاين لا توندونس اوسي شوف لا لون تيرم كاينه، يعني نقدروا نخرجوا رجعنا عاوتاني لهذا لو كانال اوسي اللي كان عندنا، مي اي فور بروبابل نديروها جوسكا ايسي فوار ميم بلوس ميم فوار ميم بلوس كو سا. إذا كنا on espère avoir un إلا وقفنا غير هنا عاوتاني encore une fois هنايا سا ميطون أنه يكون شي حاجة من بعد سا بو تو ترانسفورمي اون رينج سيتادير كون في دي شوز كوم سا تاك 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 نبقاو نكملو بحال هكا مثلا شي حاجة هكا مي
Ça va dépendre. Bien même chauffer le futur très lointain, mais déjà il y a un petit trade court terme, moyen terme, plus ou moins sur un swing sur quelques mois. L'incremental chauffé, une valeur à partir d'aujourd'hui, par exemple, quelque chose d'il y a 12 000, il y a possibilité de doit un autre 10 000. Donc, qui n'a pas c'est un chiffre très important dans mon trading. Donc, à mon avis, c'est quelque chose qu'il faut suivre de près. C'est quelque chose qu'il faut suivre de près, où je vous conseille de le suivre, surtout Ness, les déjà traders la Belvise. Donc, les déjà un portefeuille, c'est peut-être le moment. C'est pas le moment de paniquer et de vendre. C'est peut-être le moment d'attendre ou là de renforcer pour. Un nouveau départ ou bien sur une tendance de fond haussière je peux pas prévoir la cassure la divergence haussière oui ah il y a qu'un non il y a qu'une divergence haussière ah il a quarante oui mais les deux derniers non mais la divergence les deux derniers donc comme je vous dis, voilà un très bon signal pour vous, les amis. J'adore quand je dis. Voilà, les amis, vous pouvez aller chez Trendsway, on dirait que la belle vie, c'était pas dans mon corridor. Je m'intéresse pas trop à l'IA. Donc, les chiffres, on a une fois 4 fois 2000 et quelques, 3000. Quand je trouve des actions bizarres, que tous les ministres métiers accrablent la chute plutôt que là. Mais j'y vois déjà une belle opportunité. Allahu espérons qu'elle se confirme. Aujourd'hui, elle n'est pas confirmée. Aujourd'hui, elle n'est pas confirmée. Aujourd'hui, elle est en préparation. Là, tu confirmes. Elle a de dire. Là, tu confirmes. À mon avis, il faut faire attention aussi. Hein. Elle accepte la stratégie d'IACOM, bien sûr. Alors, je vous remercie beaucoup. Maintenant, je t'abonne à la chaîne si le contenu est OK, je compte. Bien sûr, si vous avez besoin d'une analyse d'une autre action, merci Védennes, Little Wound à la vérité. Ça s'est avéré très intéressant. Donc, merci beaucoup. Inch'Allah, à la prochaine vidéo. Assalamu alaikum.